طی بیشتر از 10 روز در اکادمی کلوب فوتبال استقلال مسابقه لیگ فوتبال مکتب‌های منطقه الماسی برگزار گشت که هدف اصلی آن دریافت چهره‌های نوی فوتبالی برای اکادمی استقلال، اجرای برنامه دولتی رشد فوتبال برای سال‌های 2022-2026 و راه‌اندازی نمودن لیگ فوتبال مکتبی بود. هدف اساسی ما دریافت کردن چهره‌های نو برای فوتبال میهن می باشد. ما همین مسابقه بین مکتب بچه ها آغاز نمودیم. از 13 دسته عبارت بود. از 13 مکتب همین مسابقه ما اشتراک کردن. با 4 گروه تقسیم شده. با دور یک چهار نهایی و با دور نیمه نهایی و با این روز که شما شاهد آن هستید دور فینالی مسابقه می باشد. دستاندرکاران مسابقه حدود 40 مکتبی همه جماعت‌های شهر حصار را برای شرکت دعوت نمودند، اما متاسفانه در این مسابقه همگی 13 مکتب شرکت کرد و بس. باید اینجا 39 دسته بود. 39 دسته مکتب ها باید اشتراک میکردن. ما همه هوایت درخواست پیشنهادمون کردگی بودیم، با شعبه معارف پیشنهادمون کردگی بودیم. بسیار معلمای همین تربیت جسمانی ما که همکاری نکردن. خیالشون که ما ایوایو یگون چی میخواهیم، ما ایوایو یگون چی نمیخواهیم. مقصد اساسی ما همون معلم اگر دیلش در همون فرزند سوزه و تربیت کردن، مقصدش تربیت کردن باشه، باید همون شاگردی خودشه، باید فرزندی همون فرزند حساب میشه. باید همه بیان همین فرزندشون پیشنهاد کنن در همین مسابقه ها اشتراک کنن. همین خودش اشتراکچی مسابقه بودن، این خودش یک شرفه در همین مسابقه ها اشتراک کردن. تا اینکه فینال این مسابقه برگزار گردد، بازی برای جای سوم میان دسته‌های مکاتب رقم 29 و 71 برگزار شد. البته برای فوتبال بازان نورس که همگی 11-12 سال داشتند، رگلامنتی مخصوص بازی 2 قسم 20 دقیقگی و در میدان خود پیش بینی شده بود. اما جذابیت بازی این نورسانی پرهوس از بازی کلان سالان انقریب که کمی نداشت. در این دیدار فوتبال بازان مکتب رقم 29 دست بالا شده صاحب مدال های برنجی شدند. معلم مبارک باشد مدال های برنجی برای شما. رحمت. ما میفخریم که مکتب 29 کمانده ما در بازی به جای سوم برآمد و ما خرسند هستیم. این بازی های تشکیل کردگی بهترین، بسیار خوب و این دوستی، رفاقت، مهر، محبت پیدا بسیار می شود، با نزدیک می شوند و ما میخواهیم که در آینده همین بازی ها از حساب رهبریت، رحمت به رهبریت برای تشکیل کردن و بسیارتر و تیز گذرانده شدن دارد. خب دوستان عزیز، من در نزد من دروازه‌بان این دسته و آن نفری که یک گل خیلی زیبا زد. خب چگونه شد که پنالتی را گرداندی؟ میدونستی که با کجا میزنه؟ نه. نمیدونستی؟ هم تو چندم پنالتی است که میگردانی؟ سوم. بسیار خوب. خب عمر جان کو درباره گل زده نقل کن، چه گل زیبا زدی؟ با سرکج. خب عمر فوتبال بازی دوست داشته کی است؟ نیمار. نیمار همین گونه گل میزنه است یا نه؟ میخواستید که در فینال بازی کنید؟ بله. خب به هر صورت مبارکتان باشد بچه‌ها، برای همه شما مبارک باشد.
خوش من این خورسندی بچه‌ها البته حد و کنار نیست. دوستان عزیز، بعد از چند دقیقه اینجا بازی فینالی برگزار می‌گردد و اطمینانمان کامل است که این بازی البته از بازی برای جای سوم خیلی شدیدتر خواهد صورت گرفت. Вот как оцениваете проведение таких турниров? Я думаю, что турнир идет на ура. Из 13 школ, которые дали заявку, вот, идет очень хороший отбор. И плюс, если вы видите, даже за спиной у меня прям народ стоит. И я думаю, это за счастье, чтобы дети занимаются полезным делом, не где-то ходят, а растут. И плюс идет здесь отбор для Академии Стеклова, где они могут стать маленькими звездочками для будущего Таджикистана и поднять флаг нашей страны. البته برای تماشای این مسابقه از پیری 70 ساله تا کودکی 7 ساله هم آمده است و عظیم جان از خودترین مخلصانی هست که به اینجا آمده است. درست عظیم جان؟ شعر گفته میتونی؟ کویکتا. من برای تو وزیم جان از ده شال 5 ساله هستم و مخلصی اشدی فوتبال هستم. در فوتبال یک شعر میگویم. بیا. فوتبال آوازدار است، این ورزش ایناندار است. فوتبالی تاجیکستان آره آینده دار است. تاجیکستان با پیش، با پیش، با پیش. آفرین. فوتبال تاجیکستان و عربستان رو تماشا کردی عظیم جان؟ بله. معقول شد؟ ها. بازی کی معقول شد؟ هر دوشون. هر دوشون. خب با کی تماشا کردی بازی را؟ پدرم. در فینال این مسابقه دسته‌های مکتب رقم 12 و 89 واخوردند. این بازی نهایی خیلی پوشیده گذشته. چسب و تلاش بازیگران و گل‌های زده آنها مقاومت دو حریف ارشد آشتیناپذیر می‌ماند. نخست بازیگران مکتب رقم 89 با زدن گل دست یافتند. اما فوتبالبازان مکتب رقم 12 هم کم نمی آمدند و در روند در حساب پیش گذاشتند. سرگئی عباداللهیف سابق بازیگر پامیر دوشنبه که عین زمان در اکادمی کلوب فوتبال استقلال فعالیت میکند، در روند برگزاری مسابقه با ویژه این فینال فوتبال بازی آینده اکادمی را میجوست. Очень интересный турнир получился. У детей горят глаза. Мне это понравилось. Даже представьте, сегодня в 11 матчей, они уже в 8:30 здесь готовятся, тренируются. Поэтому я бы сказал больше, надо в республике проводить такие турниры. Это будет первая ласточка, да, который провел футбольный клуб «Истеклол» и руководитель Академии Джалилов Фатхулло. Я думаю, что эту идею поддержат в других регионах и будут проводить такие турниры в школах, в институтах. И тогда будет прогресс.
Вот как тренер Академии Истиклола, вы заметили кого-нибудь? Ну, вы знаете, пока мы собираем данные, вот я собрал на 20 человек самых перспективных, но это еще только начало. Поэтому будем просматривать и дальше в товарищеских играх. И надеюсь, что кто-то из этого количества попадет в Академию, окончательный список. дар қисми дуюм бошад бозингарони мактаби рақами 12 комилан бар ҳарифи худ бартарӣ пайдо намуда ҳисоби ниҳоиро 6-2 намуда унвони чемпиони мусобиқаро ба даст оварданд. дар маросими ҷоизасупорӣ ба беҳтаринҳои мусобиқа ва мақомдорони се ҷои аввал медал ва ҷоми мусобиқа супорида шуд. муборактон бошад. То финал расидан мушкил буда? бале хайр, рақибон ҳам бақувват буданд, тайёрии хуб дида буданд, лекин мо бо шогирдон тамринҳои хуб дида будем, заҳмат кашидем, меҳнат кашидем. ана ҳамон заҳмату меҳнатҳои мо имрӯз самар овард ки мо ғолиби мусобиқа гаштем. бибинед ки маълим ба андешаи шумо баргузор шудани мана ҳамин гуна мусобиқаҳо ба мактаб чӣ медиҳад? чунки ин лигаи футболи мактабӣ аст ки эҳё мешавад. футболбозони наврасро аз байни инҳо ба бозиҳои
در کلان چهره‌های نو رو انتخاب میکنیم از بین اینها یک روحیه بلند میگیرن نورسان و باز با ورزش بیشتر و خوبتر جلب میشوند. ما در این بازی مشق و تمرین کردیم و ما غالب این مسابقه شدیم. چند گل زدی؟ 9 تا. 9 گل زدی؟ آفرین. تو چند گل زدی؟ 10 تا. 10 گل و 9 گل. بهترین. در مجموع معلم دسته شما چند گل زد؟ در مجموع دسته ما 26 گل زدن. 26 گل و 6 گل 6 توپ سر دادن. در عموم این مسابقه بیشتر از 200 مکتب بچه را به هم آورد که اکنون مطمئناً بیشتری آنها از این میدان سبز بیرون نخواهند رفت. این نکته را هم باید گفت که تجربه اکادمی کلوب فوتبال استقلال را در سمت راه اندازی نمودن لیگ فوتبال مکتبی باید در سراسر کشور دستگیری نمود، زیرا محض از این میان فردا و باز پس فردای دیگر چهره های فوتبالی پیدا می شوند که فوتبال ملت را در عرصه عالم معرفی خواهند کرد. من در همین محیط فوتبالی و در حلقه من همین گونه نورسان پرهوس برنامه فوتبال تاجیک را از دره الماسی به انجام می‌رسانیم. برای همه شما سپاس و برنامه‌های دیگر تلویزیونی ورزش را تماشا کنید.